جتنے بھین بھرا اساں نے باہروں تکنے ہو پئے، اے سپیشل انہاں دی سوغات ہے، او مس کرنے ہوسو بیراں کی۔ ماشاءاللہ جی، ڈیم نا بڑا خوبصورت نظارہ ہے۔ سورج پینا پیا پانی نے اندر، تے تساں کی نظر آ رہیا ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرا ناں عامر ہے، تسی اپنا یوٹیوب چینل عامر وقاص آفیشل تکن لگے ہو۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ اگے میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیروں خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ اس نیک دعا نال اج نی ویڈیو نا آغاز کرنے آں۔ اج میں تساں کی، جیسا کہ تساں پچھلی ویڈیو چ تکیا ہوسی کہ میں اج کشمیر نے خوبصورت ایریے چ پھر رہیا، تساں تی نویاں نویاں ویڈیو لے کے آونا پیا۔ کشمیر نے جنڈالے چ موجود ہاں۔ اج میرا سفر جنڈالے تو میرپور آزاد کشمیر تک ہے۔ خوبصورت ایریے ہون گے، پونا، اس تو علاوہ ہور وی کافی شہر ہن۔ تے انہاں ایریا نیاں میں تساں دی اج ویڈیو تساں نال شیئر کراں گا۔ تے تساں کی امید کرساں اج نی ویڈیو بہت پسند آوسی۔ تے دوسرے نمبر تے کچھ ڈرون نے فوٹیج وی شامل کراں گا۔ تے ویڈیو شروع کرنے تو پہلاں ساریاں بھیناں بھراواں اگے ایک ریکویسٹ ہے، اگر اجے تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا تو میرے چینل کی سبسکرائب کر دیو، نال بیل نا بٹن لازمی پریس کرو۔ اس طرح فائدہ ہوسی کہ میری ہر آنے والی نئی ویڈیو تساں تک بر وقت پہنچ جائے گی۔ تے ہن ویڈیو پونا جگہ جیہڑی ہے نا، اس توں 1-2 کلومیٹر اگے سٹاپ تے رکیا۔ تے میں سوچیا تھوڑی ریسٹ کر لویے، کیونکہ تھک گیا ساں۔ تے دوسرے نمبر تے اس ایریے نی تساں کی تھوڑی ویڈیو شیئر کر چھوڑاں، کیونکہ اے تھوڑا ایریا می خوبصورت لگا سی، تے میں کہیا تساں نال شیئر کر چھوڑاں۔ تے اے جیہڑا میں جس روڈ پر کھڑا، اے جموں کشمیر روڈ ہے۔ تے اس پونے تک اے روڈ جیہڑی ہے، اے ٹھیک ہے، نئی بنی ہے۔ پونے تو اگے جیہڑی روڈ نی حالت بہت خراب ہے، کیونکہ اس تے کنسٹرکشن نا کم شروع ہے۔ تے ہن پتہ نہیں کتنے عرصے تک اے روڈ کمپلیٹ ہوئے گی۔ بہرحال، اے میں تساں کی مزید ہن اس ایریے نی ویڈیو تساں نال شیئر کرنا۔ تے اس تو بعد چلاں گے اگے۔ اس ٹائم اسی پیر گلی پہنچ آئے ہاں۔ تے تساں کی روڈ نا میں ویو کروانا۔ تے اتھے بڑا خوبصورت ویو سی۔ تے دوسرے نمبر تے اتھے پہاڑی سلسلہ وی جیہڑا نا، اے خوبصورت نظر آ رہیا۔ تے تھلے منگلا ڈیم وی نظر آ رہیا۔ میں تساں کی کوشش کرانا ویو کرانے نی، کافی دھند نی وجہ توں صاف نظر نہیں آنا پیا۔ پر میں زوم کر کے کوشش کرنا تساں کی نظر آوے۔ اے سامنے میں زوم کیتے ہے، دھند کافی پئی ہے، موسم بڑا جیہڑا ہے صاف نہیں ہے۔ تھلے منگلا ڈیم نا جناب بڑا خوبصورت نظارہ نظر آ رہیا ہے۔ بڑا خوبصورت نظارہ ہے۔ سورج پینا پیا پانی نے اندر، تے تساں کی نظر آ رہیا ہوسی۔ ماشاءاللہ، بڑا خوبصورت نظارہ ہے۔ اے تھلے روڈ نا ویو تکو تسی۔ اتھے کچھ لڑکے راہ چ کھڑے سن، تے انہاں کولوں جناب بیر لئے نا، تے تکو بیر۔ جتنے بھین بھرا اساں نے باہروں تکنے ہو پئے، اے سپیشل انہاں دی سوغات ہے، او مس کرنے ہوسو بیراں کی۔ ماشاءاللہ جی، ہن بیر اسی کھا کے چیک کرساں کہ مٹھے نے یا کس طرح نے۔ ماشاءاللہ جی، بیر کافی مٹھے نے۔ میرے نال اج جیہڑا اساں سفر کیتا ہے، میرے نال فرحان صاحب وی موجود سن۔ فرحان صاحب، کیسا سفر محسوس کیتے؟ کس طرح؟ بہت اچھا سفر سی۔ کشمیر واقعی بہت خوبصورت ہے جی، بہت مزہ آیا ہے۔ تھکاوٹ تے نہیں ہوئی؟ نہیں، نہیں، کوئی تھکاوٹ نہیں۔ ٹھیک ہے جی، اسی ہن بہہ کے بیر کھانے آں۔ تے بہت جلد نئی ویڈیو لے کے تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک اساں کی اجازت دیو۔ اللہ سوہنے نے حوالے۔